جنایت رشدور تاریخی که مرز و بوم، حدود، قوم و نژاد، ملت و هیچ دولتی را نوبسته از شکل اداره آن به تاثیر و به تلفات جانی و مالی نگذاشته ایستاده است. این معاملات غیرقانونی وسطایی نشدار است. چقدر فریفتگان ثروت پرست نعمت نادر زندگی، آزادی خود را به زندان عوض کردند. صدها و هزاران دیگر مبتلا به درد نشمندی شده، با ضعیفی روح و عصب، افگاری جسم و عقل، محیط رنگین عائله و جامعه آباد را ترک کرده خود را به باطلاق وابستگی نشأه غوطه‌ور کرده ایستادند. علام‌آور آن است که در حالتهای عیان و پنهان بعضی از اهل جامعه در فعالیت نشأه جلابان و وابسته شدگان این جنایت بشری تماشابین بوده، جهت پیشگیری از چنین ظهورات خطرناک هیچ حرکت و مساعدتی را عملی نمی‌سازند. یادرس می‌گردد که پیشگیری معاملات غیرقانونی ماده‌های نشه‌دار، موادهای پسیخوتراپی و پریکورسورها یا حب‌های سینتتیکی که به یکی از عوامل تجارت نو نشأه جلابان تبدیل شده است، پیشگیری و آشکارسازی چنین جنایت و خطر فراملی آن تنها عهده‌داری، وظیفه این یا آن ساختار حفظ حقوق و مقامات قدرتی نیست. گرچند راه و اصول و متدهای مخصوصی اپراتیوی خدمتی در این سمت پرزور باشد هم، ولی در این ردیف پیروان عالم جنایت نیز از پی کشفیات‌های نوی راه‌های صادر کردن جنایت نشأه جلابی بوده، با جلب مبلغ و هوسمندسازی ها طبقه‌های گوناگون جامعه را هم شریک جنایتی خود کرده ایستادند. عیان است که معاملات غیرقانونی ماده‌های نشه‌دار تجارت سیاروی بوده برای گروه‌های نشأه جلابی داخلی و بین المللی به شک و شبهه تنها آسیب رسانی به سلامتی یک یا دو نفر نیست، بلکه تفکر ذهنی، ننگ و وقار انسانی، سالمی محیط عائله و دیگر ارزش‌های انسانی را فلج کرده ایستادند. و وقتی که حالت‌های سیندروم ابستیننسی پیدا می شود، یعنی چیزی که به زبان مردمی لامکه میگویند، وای به هر چیز قادر است و در این وقت حالت مخصوص معاینه سری او وادار می سازد او را که به کارهای دست زند که در آن نه به نظر گرفته می شود مقدسات ها، نه به نظر گرفته می شود ارزش ها، از آن جمله ارزش های شخصی و عائلوی و گویم که ارزش هایی که مردم ما دارند و برای همین می تواند عملهای او زیان سختی به جامعه رساند و هر خاندانی که اگر در آن یک نشمنده باشد باید بدانند که خطر جدی برای آنها این شخص می تواند داشته باشد، نه تنها به خانواده بلکه به جامعه، چون که طلبات همه مواد نشأه آور چنین است که حالت او را چنان در انگیزه می اندازد که به کارهای دست می زند و از آن جمله به جنایت های سخت‌ترین هم و در همین حالت مخصوص معاینه سر او می تواند به دیگر سمت های زیان‌آور که به جامعه و مردم هستند وارد شود و از آن جمله و کشتار و دیگر جنایت های سخت. جنایت معاملات غیرقانونی ماده‌های نشه‌دار نه تنها به مناسبت با نظام و رفتار و کردار شخصی نشمند ضرر جدی می‌رساند، اینچنین رفته رفته به کاهش یافتن حجیره‌ها و گم گشتن حسیات‌های گوناگون نشمند آورده می‌رساند. به دنیا آمدن فرزندان نشمندان با علامت‌های نقصان‌های گوناگون، نارسایی عضو و دیگر علامت‌های بیماری تبابت نشونده ارثی دلیل‌های روشنند. استفاده بری موادهای نشه‌آور البته با عضوهای جنسی با جداشوی گرمون‌ها به خصوص تستوسترون تاثیر منفی خود را می‌رساند و زیاد استفاده بردن این نمود موادهای نشه‌دار البته ما در حیات امروزه اهمیت میدیم که چنین نفران آهسته آهسته یعنی اون گرمون‌های زنانه در اونها زیاد می‌شود و سطح تستوسترون مردم پست می‌گردد، یعنی با اون انکشافی صفتی اسپرماتوزوید یا به شکل دیگر به نمود دیگر گیم نطفه تاثیر منفی خود را میرساند که این آهسته آهسته میتواند به سودشوی مردی مردان آورده رساند که این یک داغ جامعه است امروز و از جوانان احتیاطانه خواهش میکنم که طرز حیات سالم را به پیش برند. این زنهایی که از این یا مردایی که استفاده میبرند میتواند اون فرزندایی که از اینا به دنیا میاد، زنهایی که استفاده میبرند البته میتونن که تولد پیش از مهلتی شود یا اینکه فرزندای هنگام تولد کردن مرده تولد شوند و میتواند که هنگام علاقه جنسی حتی با زن خود یعنی این
بیماری‌های مسئولیت نورسایی آدم رو گذرانند که این یکی از باز خطرهای خیلی زیادی که در حیات امروزه ما دچار میشه و میبینیم. نوابسته از آن که بعضی شهروندان فریبنده یک لحظه‌اینا اشرت و فراغت واسطه‌های نشدار شدند، حکومت کشور برای برقرار کردن وضع سلامتی چنین مبتلا گشتگان نشامندی مرکزهای طبابتی و امکانیت‌های هر چیز زودتر شفابخشی آنها را فراهم کرده است. اما با پندار ما یگانه راه حفظ سلامتی اهالی و تامین نمودن بخطری جامعه سالم این درک مشکلات موجود بوده و مسئولیت نمایندگان طبقه های گوناگون در مملکت است. خطری واسطه‌های نشدار که برای یکچند گروه‌های منفعت‌خواه بشرف منبع درآمد مالی است، به واسطه نزدیکان و فرزندان ما قربان تجارت جاهلانه آنها گشته ایستادند. استعمال موادهای نشادار با دیگرگونی شخصیت آورده می‌رساند که حالت روحیش دیگرگون می‌شود. شخص تفکرش نااستوار می‌شود و قابلیت خاطره را از خود نگاه داشتن را گم می‌کند و با دیگرگونی آورده می‌رساند که آنها بیشتری وقت تند مجاز می‌شوند یا اینکه همون مواد اگر نارسایی باشه یا اینکه دسترس کردن نتواند و محزین می‌شوند. قابلیت درست قرار قبول نبودن را از دست می‌دهد که این گونه حالت با دیگرگونی شخصیت آورده می‌رساند. از جمله برای دریافت نمودن وایه نوبتی برای استعمال دست به کارهای بداخلاقانه میزنند. از جمله راه برای دریافت نمودن پول جنایت صادر میکنند که عاقبت این حبسخانه میباشد. جمهوری تاجیکستان از زمان به دست آوردن استقلال دولتی، پرورش، استعمال، انتقال یا خود گردش غیرقانونی واسطه‌های نشدار را همچون خطر به هستی انسان، آسایشتگی منطقه و جهان محکوم نموده تمام تدبیرها را اندیشیده ایستاده است تا ملت از چنین ظهورات دهشت افکن در امان باشد. ولی متاسفانه با تغییر یافتن وضع سیاسی جهان امروز، اوج گرفتن نزاع‌های قومی و مذهبی در کشورهای همحدود با کشور ما تاجیکستان، گروه‌های نشجلاب فعال گردیده با این تجارت مرگبار خود با دیگر شکل‌های جنایت‌های مخصوصاً وزنین، تروریسم و اکستریمیسم مبلغ گذاری دارند. خوشبختانه امروز ساختارهای با اقتدار دولت به خصوص کارمندان مقامات کارهای داخلی با فعالیت شبانه روزی، با مسئولیت و مهارت کسبی، جسارت و ننگ و آر وطنداری خود هدفهای جنایتکاران را برباد داده ایستادند. تنها در چند روز آخر واحدهای اپراتیوی وزارت کارهای داخلی توانستند فعالیت 3 گروه متشکل جنایتی نشجلابی ترانسمیلی را معین و دستگیر نمایند. شورابینی نوبتی با برار اپراتیوی کارمندان ریاست مبارزه بر ضد گردش غیرقانونی موادهای مخدر وزارت کارهای داخلی بازگوی آن است که واقعا هم دانش و ملکه اپراتیوی میتواند مکر و حیله سازی های جنایتکاران را آشکار سازد. автомашинаи танғаи لکسوس از شهر دوشنبه به سمت شهر پنجکند حرکت میکرد. نزدیک به کشور هممرز موردی از نظرگذرانی اپراتیوی کارمندان میلیسیا قرار گرفت. ظرفی که برای نگهداری سوزشواری автомашین است، در آن تنها مایع سوزشواری نه بلکه ماهرانه لوله‌های مخصوص با سلوفان پیچانیده شده نیز جایگیر بود. لوله‌های شبهه‌ناکی از ظرف نگهداری سوزشواری автомашین مصادره کرده شد. طبق خلاصه ریاست تشخیص کریمینالیستی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، واسطه نشدار نوع افیون بوده، وزن عمومی آن 60 کیلوگرم را تشکیل می‌دهد. استفاده چنین پنهانکاری ماهرانه و مقدار مخصوصاً کلان واسطه نشدار بیشتر از فعالیت گروه متشکل نشجلاب ترانسمیلی گواهی میداد. گمانبر شدن نسیم جمالوف ساکن دهه سرخک چشمه شهر ایسار چنین مقدار مخصوصاً کلان واسطه نشدار نوع افیون را هفته پیشتر از لحظه دستگیر شدنش با سپارش شریک جنایتی خود شکرزاده ابوبکر ضیاءالدین از دهه شینک چینور ناحیه رودکی توسط автомашин تمغه خونده به شهر حصار برده مدت نگاه داشته این مقدار مخصوصاً کلان واسطه نشدار را به جمهوری ازبکستان انتقال دادنی بود. گمانبر شده شکرزاده ابوبکر ضیاءالدین اگرچه پیش برای معاملات غیرقانونی واسطه نشدار در جمهوری ازبکستان به مهلت 14 سال سود شده باشد هم، ولی اصلاح نگردیده باز یک گروه متشکل نشجلاب ترانسمیلی را راهبری کرده شهروندان آسایشته را به جنایت آلوده و عائله آباد آنها را پریشان ساخته عین زمان خود در گفتگوی رسمی قرار دارد. واقعا هم فعال گردیدن گروه های نشجلاب و به دام خود افکندن دیگر جوانان تلفات جبران ناپذیر معنوی و مادی دارد. بی‌اندیشگی و مالپرستی ایده از شهروندان
боис гашта истодааст ки аз роҳи ҳамвору равшани зиндагӣ по ба пайроҳаи торику ноустувори нашамандӣ гузошта оқибат ба ҷиноят даст зада бахти хонаводагӣ ва солимии муҳити рӯзгори худро парешон месозанд. сабабу омилҳои пошхӯрии оилаҳо солҳои охир гуногунанд. яке аз омилҳои асосии ҷудошавии оилаҳо ин мубтало будани баъзе ҷавонон ба воситаҳои нашъадор, маводҳои психотропӣ ва ҳабҳои экстазӣ ба монанди метаамфетамин ё кристалл мебошад. албатта шахсе ки чунин воситаҳои нашъадорро истеъмол мекунад хоҳу нохоҳ пеш аз ҳама оилаи ӯ, ҳамсару фарзандон шиканҷаю озори ҷисмонию рӯҳӣ мебинанд. инчунин марде вобаста ба маводҳои нашъадор дигар идора, муносибат ва оиладории худро аз даст медиҳад. бинобар ин ҳамсарони чунин шахсони нашъаманд роҳи халосии худро аз чунин муҳити носолим дар бекорсозӣ ақди никоҳ медонанд ки чунин далелҳо кам нестанд. худатон тасаввур кунед ки тақдири минбаъдаи модару фарзандон ва оилаи парешон чӣ мешавад. хоҳиш мекунам барои солимӣ ва устувории оилаи худ ҷавонон бояд аз ин роҳи баъд истеъмоли воситаҳои нашъадор даст бикашанд. дар рафти баргузор кардани чорабинии оперативии ҷустуҷӯӣ аз тарафи кормандони раёсати мубориза бар зидди ҷиноятҳои муташаккили вазорати корҳои дохилӣ дар ҳудуди шаҳрҳои душанбе ва панҷакенти вилояти суғд аъзоёни гурӯҳи муташаккили трансмиллии нашаҷалоб солиев аҳлиддин қиёмиддинович санаи таваллудаш 1 январи соли 1983 сокини кӯчаи асадулло ғуломов ноҳияи синои шаҳри душанбе, рустамов журабек ҳусейн уғлӣ санаи таваллудаш 6 декабри соли 1992 сокини деҳаи шурчаи шаҳри панҷакент ва турсунов давлатбек толибҷонович санаи таваллудаш 12 феврали соли 2003 сокини деҳаи нуристони шаҳри панҷакент муайяну дастгир карда шуданд. ҳангоми дастгир кардан аз ин гурӯҳи муташаккили нашаҷалоби трансмиллӣ ба миқдори 34 килограмму 800 грамм воситаи нашадори нави ҳашиш ва 3 килограмму 700 грамм воситаи нашадори нави афюн дар умум 38 килограмму 500 грамм дарёфту мусодира карда шуд. муайян карда шуд ки роҳбари гурӯҳи муташаккили ҷиноятии нашаҷалоби трансмиллӣ ҷустуҷӯшаванда рустамов ҷонибек хусанович санаи таваллудаш 14 феврали соли 1988 зода ва сокини деҳаи шурчаи шаҳри панҷакент шарикони ҷиноятӣ дар ҷумҳурии тоҷикистон қарор доштаашро бо маводҳои мухаддир дар ҳаҷми махсусан калон таъмин намуда барои ба муомилот баровардани воситаҳои нашадор дар дохил ва хориҷи кишвар роҳнамоӣ мекардааст. чуноне гумонбарони ин шакли ҷинояти махсусан вазнин нишондод доданд, ин гурӯҳи нашаҷалоби трансмиллӣ воситаҳои нашадорро аз қаламрави ҷумҳурии афғонистон бо роҳу воситаҳои гуногун дар ҳаҷми махсусан калон ба ҷумҳуриҳои тоҷикистон, ӯзбекистон ва федератсияи Россия интиқол дода ба фурӯш мебароварданд. 2025 сол ман акемба шерик шудаму моҳҳои сентябр ман ба занг зада гуфт ки ҷамоат алифа ҳасан деҳоти зебон астановкаша тагиш гирифтаму бурда давлатбек ба супоридам. баъди 1 соат занг зада гуфт ки $2000 мегирӣ, гуфт $1000 ба ман мефурсонӣ, $300 ба хона метӣ, $200 ба худат мегирӣ, гуфт. охирон бор пеш аз даст ба ғалтидан мара занг зад ки душанбе мерӣ, мошин мегирӣ, ланкрузери 300 вазнеш намедонам 18-20 кило али шудагӣ будааст. ҷинояти нашаҷалобӣ дар қатори дигар хатару таъсирҳои зишти худ инчунин метавонад ба сулҳ, муносибатҳои созанда ва дӯстии халқу миллатҳои гуногун халали ҷиддӣ расонад. амалиёти якҷояи оперативии кормандони раёсати мубориза бар зидди гардиши ғайриқонунии маводҳои мухаддир ва амнияти дохилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар маркази маъмурии вилояти суғд шаҳри Хуҷанд ошкор кард ки як гурӯҳи муташаккили ҷиноятии нашаҷалоб дар ҳайати шаҳрвандони яке аз давлатҳои Осиёи марказӣ ва кишвари Булғория ба хариду фурӯш ва интиқоли моддаҳои психотропӣ машғул буданд. Я Турсунбаев Маърифҷон Дӯстбутаевич қаблан барои пайдо кардану интиқоли воситаҳои нашадор тариқи телефон бо як рафиқамон маслиҳат карда будем. бо рафиқам омадем шаҳри Хуҷанди ҷумҳурии Тоҷикистон. шаб дар меҳмонхона истодем. маводҳои нашадорро гирифта дар пинҳонгоҳи махсус ҷо карда барои минбат фурӯхтан ба ҷумҳурии Қирғизистону Россия мебурдем.
دیمیتری نچف که شهروند کشور بلغاریا است автомашинаи боркаш дорад. ӯ ин маводҳоро аз кишварҳои назди балтик барои савдо ба давлатҳои осиёи марказӣ оварда ба мо дастрас мекард. Bahram Fazlajon Ikramovich. мақсад доштем аз ҳисоби фурӯши ҳабҳои психотропӣ маблағи калон ба даст оварда автомашини камаз харидорӣ бикунем. ҳангоми дастгир кардани 2 нафар аъзои гурӯҳи муташаккили наша ҷалоби трансмиллӣ 10084 адад ҳабҳои психотропӣ мусодира карда шуд. дар натиҷаи ташхисҳои кимиёвӣ дар озмоишгоҳи шуъбаи экспертизаи махсуси судии раёсати ташхиси криминалистии вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон муайян карда шуд ки дар таркиби ҳабҳои мусодирашуда моддаҳои гурӯҳҳои амфетамин, метилендиоксиметамфетамин ки ба моддаҳои психотропӣ мансуб мебошанд мавҷуд буда шумораи онҳо 10084 адад ва вазни умумии онҳо зиёда аз 5 килограммро ташкил медиҳад. аз таҷриба ва мушоҳидаҳо бармеояд ки гурӯҳҳои нашаҷалоб дар чанд соли охир аз ин шакли тиҷорати моддаҳои психотропӣ мехоҳанд фоидаи калони пулиро ба даст биёваранд. аммо хушбахтона бо маҳорату малакаи оперативии худ кормандони милитсия нақша ва ниятҳои ҷинояткоронро барбод дода истоданд. барои муайян дастгир кардани дигар аъзоёни ин гурӯҳҳои муташаккили нашаҷалоби трансмиллӣ чорабинои оперативӣ тафтишотӣ идома дошта вобаста ба ҳолатҳои ошкор гардида ки дар маҷмӯъ зиёда аз 103 килограмм воситаҳои гуногуни нашадор мусодира карда шуд, бо моддаи 200 қисми 4 кодекси ҷиноятии ҷумҳурии тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз гардидааст. ҳамватанони азиз, новобаста аз шаклу тарзи содир шудани ҷиноят он зуд ё дер ошкор ва гумонбарон барои содир кардани чунин кирдори хатарноки зидди башарӣ ҷавоб хоҳанд гуфт. аммо мушкил он аст ки гумонбарон барои падари писар, барои завҷаи шавҳар, барои чанд нафар фарзанди падар буда иҷрои адои ҷазои ҷиноятии онҳо солҳои тӯлониро дар бар гирифта хонаводаҳои чунин тоифаи ҷиноятпеша ба мушкилоти иҷтимоӣ, иқтисодӣ ва маънавӣ дучор гардида хоҳу нохоҳ ба ҷомеа таъсири манфӣ мерасонад. бо дарки чунин омилҳои ташвишовар нагузорем ки наздиконамон барои ба даст овардани маблағ бо роҳи ҷиноят коми ширини моро талх ва рӯзгори ободу осоиштаамонро тирагун созанд. пас биёед дар якҷоягӣ шаъну шараф, иззату обрӯ, манфиатҳои давлату миллат ва хонаводаҳои худро бо фазлу хират ва арзишҳои инсонӣ ҳифз карда сарзамини худро аз ҷиноят ва хатару таҳдидҳо пок бисозем.